جنسيلنايو زي ودا مصحف حزن كويننا حنت مردق تحلف كال إذا سنبد مردق تمتصد لومي إذا الناس بقن خسمعنا تصبيه خلو مليسو زسبر زينا يسمع نايزا عب جرمن بأزيو أسك أقفعي ناس لها تسان فاستقت لتحفتنا زي سنبرو سب زلو يمثلنا إذا مرد إزي نحن تسدرات راي كونن نملأ هزب زنا وطن زي سنبدن زينايو حانتي إرتراويت من السيادة حانتي إرتراويت حفتي أما أكل أوروبا أبتا مدري عقبا كم ززبلة إسب أو قفع خوار داخلو نحنا خم هزبي دويلنا نبينا نخيزلنا إلنا حتت قدني إزموت زي نبر موت هيكونن إزموت زي ملكت نايتز وردنا ودكت نمقبارن كبرني إزيس أنزي بزي قبنو بزي هاده بزي هابو أبايتا زي ولا عالم كترف كله لبو زي صبر سبيلا قنا خحواتي إزيس كحك فتسامزي ناي حانتو قادزان تطرأي كونن إزي نايتي بقاش حاستف إزولو من إنسي إرترازانتاي أبسيناي انتاي زي كوننا بيج كانت تقفعنا كبور هيوتنا نعداقا وريدو أب ليبيا كم تلبقع تشيتنا أم مخزنات عاشقنا بارنا تسكيمنا أحواتنا نحاتنا بسنسلة تأثيرهم بحاولنا ديدهم بقى كل حماق كوينا أب بحر ميديترانيان عساتات سقانا بلي عمو كندي إثراويتات دومو مع عصياسي بخيت كان زانان كوينا يزلنان ولا خزرزرون تدالي خاون عغمن كإلتن كم زحصر كفلوتي كتالي زحفتنا ولا تصبح نقوز فلت كوان تخونه إذا حج زغربو زلخو قد بحافشا قنينو زركب أب جزء أحواتنا نحاتنا كتلتي كد محجي بزحات حاتنا بيد متسامتن تفينين أب أمريكا أب أوروبا أب كل كورن عالم بيدتهم كعقبون كفكرون كخبرون زقبهم سبات هيوتن توسيدي إذن هاي لو مفتسامي مقصلتانا يتبوزح زي ترسع تاريخي أبزي تفولتو مريت بقفعي كتفق كلا هيوت حانتو قال ترى يكون نزتفق زلو مننتنا كبرتنا تاريخنا نزتفق زلو أحواتي حد أوان دويلنا نحسب نبينا نخيز زلنا انتاينا نخون زلنا أب سدت كوينا أب كندن حدنا نتحقاقز أب كندن نتحلالي أب كندي أجوخا نبهاحال ننحدنا نبالع علنا إحواتي إتي أب برخاتات سينا يزتفق أكل إتي أب ليبيا استشت أي أكل إتي أب فقر كينات زتفق وحدا لوم دما أب ما أكل أوروبا كندا أمريكان أب تعقواز حتتنا له بخونتون تقفع لنا جن إذا زمن نايمركم زمن دي ترقي منادينا نحددنا فقر انت زيبلنا من يقربنا من يقبلنا من يخبرنا عالم بعين نعقد كتمتنا جمير الله زيوم هزبي نحد حدهم زبالا لعو نحد حدهم زجاخاخون يوم إلا اختفر جمير الله إذا وردت زي نتاريخنان نمننتنا نيسألموي هزبناكو مكبار سفلت شو هزبي نيرو لو مجن انتي وريدنا يا حواتي إذا سقط تاريخ نمود أتاك خوننا نتمنخو اتزفس سدب نعنا تمرتي خوننا زخبر كحوي أبزها لخا هاللخا إيدكا كابدم حوخ أكب كهو كترحق كاب سمعي تأله كاب سدت ناب سدت كم مكرا ناب مكرا نخيد زلنا هزبينا كم هزبخا نسألتنا زلنا إذا حق زي مريريو قناخي كنو حد أيز قبعنا حكي إذا حفتنا زيئة نسات رأي كونت نتأفي أزلا مساء كفال تاريخنا كفالنا يتسفانا كفالنا هلا وينا يتأفيو زتأفي هيوتات رأي كونن هيوت كلنا سلز حواتي نبرابر بلبونا نتحلالي اتزحل فيه أغلنا لو ما حدش معرف نجمر مخنياتو نسألتنا زلنا يحواتين حاتين حرقان الندرن نيحان تدقيقيو تعساقن نايزر ألم سمبراتيو سباتين أمو كنقاجو كدنيو حد قزي اتن فوثو اتن أمن السب لبنا خصبر خقلي كحقدت كقات مخقلي تلمتي فتسميو
زيلن زيت نجرني بحالي زخاء ባህርያዊ ናይ ደቂ ሰባት ድኻም እዩ ግን ኣኸ ዝኾነ ይኹን ሰብ ወላ ዝኸበደ በደል ይበድልካ ወላ ልብኻ ይስበሮ ወላ ኩሉ ነገርካ የጥፋዕዮ ህይወቱ ናይ ምውሳድ መሰል ግን ይብልካን ሓወይ ገዛ እንተፈረሰ ይሕደስ እዩ ገንዘብ እንተጠፍአ እውን ይትካ እዩ ህይወት ምስ ጠፍአት ግን መምላስ የለን ንጌጋ ብዝባእሰ ጌጋ ይረምኒ ሓደ ሰብ በዲልካ ማለት ንሱ ተጋጊ ማለት እዩ ንስኻ ነቲ ዝበደለካ ሰብ ክቆትሎ ከለኻ ግን ካብቲ ናቱ ጌጋ ብዝኸፍአ ጌጋ ትምልስ ኣለኻ ማለት እዩ በዲላትኒ በዲሉኒ ክሒዳትኒ ክሒድኒ ኢልካ ህይወት ሰብ ምውሳድ ንገዛእ ርእስኻ ካብ ሰብነት ኣውፂኻ ናብ ኣራዊት ምቕያር እዩ እቲ ዝበደለካ ሰብ በደሉ ኣብ ቅድሚ ፈጣርን ሕግን ተሓታቲ ይገብሮ እዩ ንስኻ ግን ህይወቱን ብምውሳድካ ነቲ ናቱ በደል ሸፊንካ ንርእስኻ ዝኸፍአ ገበነኛ ትገብር ኣለኻ ማለት እዩ ህይወት ሰብ ምውሳድ ንነብስኻ መቕታል እዩ እቲ ዘገርም ሓቂ ሓደ ሰብ ንሰበይቱ ወይ ንመጻምቱ ክቐትል ከሎ ንዓኣ ጥራይ ኣይኮነን ዝቐትል ዘሎ ንገዛእ ርእሱ እውን ይቐትል እዩ ድሕሪ እቲ ገበን ሰላም የለን ድቃስ የለን ህይወቱ ሙሉእ ኣብ ጸልማት ቤት ማእሰርቲ እዩ ወይ ድማ ኣብ ናይ ሕልና እስር ቤት እዩ ዝነብር ንውሉዱ እውን ዘኽታም ጥራይ ኣይኮነን ዝገብሮ ዘሎ ካብኡ ዝኸብድ ስነ ኣእምራዊ ፀር እዩ ዘሰኩሞ ዘሎ ኣደ ብሞት ኣቦ ብማእሰርቲ ምስ ተፈልዩ እቲ ህፃን ኣብ ምድረ በዳ በይኑ ይስተርፍ ብዓብኡ ወለዱ እውን መዓንጣ ከብዶም እዮም ዝቕረፁ እቶም ወዲ ወሊድና ጓል ወሊድና ኢሎም ዝተሓበኑ ወለዲ እቲ ሓደ ሬሳ ኮይኑ እቲ ሓደ ከዓ ብገበን ክጠፍእ ከሎ እቲ ሓዘን ንዓኣቶም ቀስ ዝበለ ሞት እዩ ይሕዋተይን ሓተይን ልዕሊ ዓቕምኻ ንዝኾነ ኩነታት ይኣክል ንፈላለ ምባል ጅግንነት እዩ ኣብ ሓዳር ወይ ኣብ ርክብ ልዕሊ ዓቕምኻ ዝኾነ ዘይምስምማዕ እንተጋጢሙ እቲ ዝበለፀ ፍታሕ ምፍልላይ እዩ ኣይተረዳድኣናን ኣይ ከም ቀደምናን ስለዚ በብመንገድና ንኸይድ ምባል ስንፍና ኣይኮነን ዓብ ጅግንነትን ብስለትን እዩ ከባብ ሓደ ገዛ እናነበርካ ከም ፀላእ ምውጋእን ህይወት ሓድሕድካ ምውሳድን ተፋቲሕካ ብሰላም መንባር ይበልፅ ኤውሮፓን ኣሜሪካን ስርዓት ዘለዎም ሃገራት እዮም ሕጊ ኣሎ ፍትሒ ኣሎ ፀገም እንተሎ ብሕጊ ምፍታሕ ይከኣል እዩ ናብ ጉልበት ምኻድ ግን ናይ ኣእምሮ ድኽመት እዩ ኣሕዋተይ እቲ ሕርቃን ይሓልፍ እዩ ጣዕሳ ግን ንዘለኣለም እዩ ዝነብር ሰብ ኣብታ ሞት እቲኣ ደሙ ፈሊሑ ዓይኑ ዓዊሩ ሰይጣን ተወጢሕዎ ገበን ይፍጽም ይኸውን ግን ኣኸ ድሕሪ 5 ደቂቕ ወይ ከዓ ድሕሪ 1 ሰዓት እቲ ሓርቆት ይሓልፍ እቲ ነድሪ ይዝሕል ሽዑ ግን እቲ ዝገበርካዮ ዘሰቅቕ ተግባር ኣብ ቅድሚ ዓይንኻ ደው ይብል እታ ዝቐተልካያ ነፍሲ ትዛረብ ትመስለካ እቲ ዘፍሰስካዮ ደም ይጭርሕ እቲ ጅግንነት ዝመሰለካ ዝነበረ ስምዒት ናብ ዘለኣለማዊ ፍርሕን ጣዕሳን ይቕየር ሽዑ ኣብ ጸልማት ቤት ማእሰርቲ ኮፍ ኢልካ ኣብ ምንታይ ዝኹል ገበርኩ ትብል ግን ኣኸ ጣዕሳ ህይወት ኣይመልስኒ እዩ ሓንሳብ ዝፈሰስ ማይ ኣይሕፈስኒ እዩ ሓንሳብ ዝወፀት ነፍሲ ኣይትምለስኒ እያ ሰብ ከምቲ ምሳኻ ክነብር ምርጫ ዘለዎ ምሳኻ ንዘይምንባር ምርጫ ከም ዘለዎ እውን ኣይትረስዕ ሓደራኹም ኣሕዋተይ ቁጥዕ ክመፅእ ከሎ ሰይጣን ኣብ ማእከል ክኣቱ ከሎ እታ ዝሓሸት መድሃኒት ንግዚኡ ምርሓቕ እያ ካብቲ ገዛ ውፃእ ምስ ፈታዊኻ ወይ ምስ ቤተሰብካ ተዛረብ ሎሚ ነዲር ኣለኹ ጽባሕ ብዝሓለ መንፈስ ክንዛረብ ንኽእል ኢና ኢልካ ምኻድ ህይወት ኣድሕኒ ንሓንቲ ህሞት ስምዒትካ ምቁፅጻር ካብ ዘለኣለማዊ እስር ምዃን የድሕነካ እዩ ኣሕዋተይ ንሕና ኤርትራውያን ኣብ ስደት ኣለና መከራ ፀጊምና ኢና ህይወትና ብዘይካዚ እውን ከቢድ እዩ ስለምንታይ ኢና ተወሳኺ ሞት ንፈጥር ዝበደለና ይበድል ዝኸሓደ ይኽሓድ ንሕና ግን ኢድና ካብ ደም ሓውና ነፅሪ ካብ ህይወትካ ክኸይ ዝደለየ ይኺድ ነፃ ክደፎ ክተርፍ ዝደለየኻ ይትረፍ ህይወት ሰብ ግን ክቡር እዩ ዝኾነ ይኹን ምኽንያት ዝኾነ ይኹን ባእሲ ህይወት ንምውሳድ ብቑዕ ምኽንያት ኣይኮነን ነፍሲ ወከፍና ነዚ ኣብ ልብና ንፅሓፎ ነዚ ዘሰቅቕ ታሪኽ ንመወዳእታ ግዜ ንስማዓዮ ሰብ እንተበደለካ ፍትሒ ድለ ወይ ድማ ንፈጣሪ ሃቦ እምበር ህይወቱ ኣይትውሰድ በጀኹም ኣሕዋተይ ብኻልእ ንጠፍኦ ዘለና ኣኽለና እወ
بخالق نطفئ ዘለና أخلنا نحافتنا منجسة السماء وارسة نسدرا بيت كأني ملو متصنع إلخ أو فتاري نزا نفس الزئة أب جنتك تقبلنا كابت صورة دا بدل قفعي عريفة أب حقفوخا سلام حبا نتولى دا دما نسخا أبون أدن كنو